بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم everyone, welcome to my YouTube another vlog, welcome to very beautiful day. چون ات شما؟ امید کناں کہ شما وش جوڑ بیت، شما داچے ما بھی وش جوڑ۔ مرچی کے ولاگ آغاز ما شما نگا چی کوتا۔ نہ، اور ما شمارا پیش داریں، مرچی من گوارے کرے گرا کتکگے، انی واسطہ، انی جنگے۔ اینو ما مشی چتا اتکگی اور جو استے مرچی محمد منی گوما یک گیمے کنگئی۔ ایشی ٹروتھ اینڈ ڈیئر۔ کیمرہ بچا مچ جگاڑی طریقے چہ ایر کتگی۔ ظاہر سی بات ہے، چیز نیست، وہ لازم سی بات ہے، مردم را انچو جگاڑ کنگ کپی۔ نو من محمد گونا گیم لیبے، محمد سوال بھی یاد نہیں، منا وتی سوال یاد ہوں۔ سوچ سوچ بلے شے سوچگے ٹیم بھی پدا رندا منا چی جست کن۔ اچھا تو فائنلی گائز، ہمیشہ ما گیم وغیرہ ختم کو تو اور جستے ما فریش بھی بیتا اور ما جالا یاد تک منی گوار جستے انگت مصروفی۔ آ بلے پارک بیتی گوڑ شمارا آئیے گونا مل رہنا۔ منی گوارانی ہمیشی کار وغیرہ کتا رہو گئی۔ شر وشی، اللہ حافظ، ما روگی۔ اللہ حافظ۔ سینٹر۔ ہاں۔ ترا وشی کو اللہ حافظ اور شنوشا السلام علیکم۔ چونے شما؟ امید کناں شما وش جوڑ بیتا۔ شما دعائیں چی ما بھی وشانی، ما روگی سینٹر۔ انشاءاللہ۔ برو، برو۔ تو رسی نا؟ اے نہ موتروں کے۔ Thank you. چپل۔ یہ کلی لوگے چپل نا۔ ہاں، اے نہ بیچارے۔ ہمارا ملتا عثمان، عثمان۔ چے اگنور تو کنگا ہوا؟ چی عثمان جوستی میں واسطہ گانا ہی جاں۔ آؤ عثمان بی بی۔ کر لے دل کھول کے رسوا مجھے، پھر بھی نہیں تو شکوہ مجھے، پھر بھی نہیں تو شکوہ مجھے۔ ہاں، مجھے دنیا کی نظروں میں گرایا تو سہی، پھر مجھے اپنی نظروں میں گرا کر بیا، او بے درد بیا، یار بے درد بیا۔ السلام علیکم، عثمان بھائی کے چینل میں پہلے مرتبہ میں آیا۔ بلوچی۔ تو کٹے دومی مرتبہ ہی۔ ہاں۔ یک بار پہلا بھی ہاں، ہوتے ہیں۔ عثمان بھائی یہ بلاگ کے تو کا دومی مرتبہ میں پدا کو ہمیشہ میں ریڈی ہے تو کا مطلب رول، کباچا، سموسہ، پاپڑ وغیرہ گول ملی اور میں کشا باربیکیو والے استے چکن رول ملی، بیف رول ملی، شے بھی ویڈیو بنے۔ اس سائیڈ میں چھولا روٹی والا بھی ہے، فروٹ چاٹ والا بھی ہے، دیما قبول باغ ہی۔ دیما قبول باغ ہی۔ ہاں۔ تو کسے بھی کائے گی کلاکوٹ قبول پر جوگی چوکا بیتی، یہ چیز سجی ملنا کم سے کم ریٹ تو کا ملی۔ اور میں عثمان بھائی یہ چینل لائک بکنے، سبسکرائب بکنے، شیئر بھی بکنے۔ Support, support. بس۔ تو کا نوکے باربیکیو والے پچ بیتا، شکر چکن رول بھی صحیح ریٹا ملی، بیف رول بھی صحیح ریٹا ملی، پورے تکا 300 دے گی، چکن رول 100 دے گی، ایسی میں جیشان برات اشتاتا، بقایا ہرچی آئے گی، جوگی چوکا بیتے۔ اور جو استے ما دیگہ خبرے کنگا بیارا، جو استے گیم والے ویڈیو منی چینل اپلوڈ نہ بیتے، محمد چینل اپلوڈ بیتے، محمد چینل برو بچارتے۔ اور من انشاءاللہ گیم والا ویڈیو لیب کناں، وتی گوارے گوما شما بھی آئیے بچارے تا انجوائے کنے تا انشاءاللہ، بلکہ دیما من لیب کو۔ اچھا تو فائنلی گائز، ہمیشہ من مرچی کی ولاگ امید کناں کہ شما وش لگی، لائک، شیئر، سبسکرائب بکنے تا۔ مرچی جو استے ما شتا تا کلاکوٹ قبول باغ جوگی چوکا۔ اور منی ہم جو موسیٰ بھائی جو استے منی کزن ہے، ما آئی کرا بھی شتو پدا آئیے ما ولاگ بھی بنی تو عثمان گنا ما ملے تو۔ مرچی ما کلاکوٹ شتو کم انجوائے وغیرہ بھی کتوں۔ لائک، شیئر، سبسکرائب بھی بکنے تا ملی انشاءاللہ نیکسٹ ولاگ تو۔ اللہ حافظ۔